شہزادہ حسین علی خان محبی کلام چِگِنگ نُو یا بے تھدکھہ نہ رگرگون٘ی لوکسِنگ نُو زیرے یود۔ خپِت گوے کھہ نہ ژھربر ہرکبرِنگ کھورین چیرانگ رنگ۔ سکور مندوغی چھقبُو بیاسے نہ سکنگسے کھُورے بلنگ۔ سپنگ گنگ لگو نہ تخسے لیلونگ تھدین چی غبیار گنگ۔ چھنڈول مہ خُوتِنگ تھوین چی کھورین بیاسے کھُودانگ پلنگ۔ اوچن کھُوتی غدونگ کُن لہ برین گنگمے مری رنگ۔ غدیانگ مید دی دنیا دیکھہ دونگ ستور سُو لہ چی غدیانگ۔ وخ چی مندوق ہلتنمو زیرین روایت چِگِنگ نُو بلتستان گنگ یودپی اِنسُوک۔ جُوک لہ جُوک لہ چھمین اونگفی اِنسُوک۔ مندوق ہلتنموے رقص چی ہرژے جوخ چی کھوانگ لوقسو یودپی اِن۔ مندہ بدُون لقپونگ نُو رگی کھُورے سکیدپا سکیدق چِگسے ہرژے اِن، دو تا گنگمہ لہ تھونگسے یود۔ رگُون بیُونگس نارو تھونمنگ بیلژھونگ نہ سن٘وشچُونگ لہ ینگ شنگ لوغود۔ دیہہ نہ چُولی مندوق یس سہ کھید سن٘ونپو گوا گوا لوقسو تھدکھے نہ رگرگے گوید۔ انسان نہ مندوغی تھُودلُوکھ پو اِنا نمزِنگ نہ یودپو تاریخی اشُون٘ی سی زیرید۔ دِرِنگ تھونمن گلاب لہ یا ہرژِس پو یود، مندوق تخفو، مندوق ہرتخ کلبو، مندوغی نمائش دونما نہ کھوانگ انسانی ثقافتی پو اِنسُوک۔ علی شیر خان انچنی بخستون مغلیہ شہزادی چِک نہ سونگس۔ دو بی منتخ پو کھوانگ مندوق رگیلمو اِنسُوک۔ گل خاتون۔ مندوق رگیلمو سی سکردو شہرِنگ ملسہ بق چی کھہ ژھر فچوس، دونگ نُو دہلی نہ فلومہ چِک مندوق کُن کھیونگسے سکنگس۔ گلاب نہ اے مندوغی فلوسنون٘ی فنکھے سہ مہ منگمو یودپی اِن۔ سکور مندوق۔ گُلِ بنفشہ سمنی۔ گلابی کھبُو، گلابی قند زیرید ن٘تانگ یعنی گلقند سمن اِن۔ اے مندوغی فلوسنہ ژام یود، دون٘ی سون کُن، رمپونگ، لون٘ونگ، ندبگیا سمن اِن۔ خپیری ژھیر پو گلاب نہ اے مندوق کُنی ژھیرِنگ یود۔ ن٘دانگ لہ سُو رگشہ می سنِنگ چن شیس نہ دو لہ مندوق نہ ستود تان٘ید۔ گلابی کھبُو، اتی گلاب زیرید، اتی ہیق زیربا مید۔ ان٘ون٘ی مُوری اولاد پو لہ چِہ بزوے کھہ رگوے اِن نہ، فلُو بون٘ون٘ی نتِنگ پیکھہ گلابی تومتوم چدے سکونمی اِنپا۔ السلام علیکم۔ پروگرام سودے چن بلتستان جُوبے ہلہ کھورے غلام عباس سودے ینگ رِن چِک تھونسید۔ یدانگ گنگمہ لہ ن٘ی جُو۔ دِرِنگ خپیری جوخ پو ن٘تی مندوق ہلتنموے ژھیرِنگ یود۔ سکردو شہر سمندر پا فُٹ 7000 نہ فید تھوسے یود۔ فیوخہ بجُو لہ ریگون٘ی کھہ لوے لوہور پو بلتھود کھورے کھو غبیار پو لیگی کھُٹ رگُون پو خشمید چی تھقرِنگ۔ رگُون بیُونگس نارو تھونمنگ بیلژھونگ نہ سن٘وشچُونگ لہ ینگ شنگ لوغود۔ دیہہ نہ چُولی مندوق یس سہ کھید سن٘ونپو گوا گوا لوقسو تھدکھے نہ رگرگے گوید۔ چُولٹی مندوق نہ گلاب یسپا ریخس ہاہی رگوچھق گوے اِنپا۔ دو بی لزا لہ سپنگو لگونگ لہ مندوق یس۔ وخ چی مندوق ہلتنمو زیرین روایت چِگِنگ نُو بلتستان گنگ یودپی اِنسُوک۔ جُوک لہ جُوک لہ چھمین اونگفی اِنسُوک۔ انسان نہ مندوغی تھُودلُوکھ پو اِنا نمزِنگ نہ یودپو تاریخی اشُون٘ی سی زیرید۔ حضرت عیسیٰ علیہ السلامی زمانو پا لو 602نُو یونان پونگ سی مرفو گلاب لہ مندوق کُنی ملکہ زیربی اِنسُوک۔ دِرِنگ تھونمن گلاب لہ یا ہرژِس پو یود، مندوق تخفو، مندوق ہرتخ کلبو، مندوغی نمائش دونما نہ کھوانگ انسانی ثقافتی پو اِنسُوک۔ برصغیرِنگ نُو مغلیہ حکمران کُنی اشچونگ ایرانی اِنسُوک، دونگ مندوق گیدپی لیگی شوقین یودپی اِنسُوک۔ علی شیر خان انچنی بخستون مغلیہ شہزادی چِک نہ سونگس۔ دو بی منتخ پو کھوانگ مندوق رگیلمو اِنسُوک۔ گل خاتون۔ مندوق رگیلمو سی سکردو شہرِنگ ملسہ بق چی کھہ ژھر فچوس، دونگ نُو دہلی نہ فلومہ چِک مندوق کُن کھیونگسے سکنگس۔ دے ژھر نہ مندوق کُنی ژھرِنگ جوا بے پروگرام پوی وخ پو اِنسید۔ مندوق یا ژھر رگشہ تھونگمو ژا مین۔ گلاب نہ اے مندوغی فلوسنون٘ی فنکھے سہ مہ منگمو یودپی اِن۔ سکور مندوق۔ گُلِ بنفشہ سمنی۔ گلابی کھبُو، گلابی قند زیرید ن٘تانگ یعنی گلقند سمن اِن۔ اے مندوغی فلوسنہ ژام یود، دون٘ی سون کُن، رمپونگ، لون٘ونگ، ندبگیا سمن اِن۔ دونگ ہلنمی کھوڑُوک کُنِنگ تنگسے لوے لوہور سنمپا بیاسے کھُورے دُوکپی اِنپا دنگمو اونگس۔ مندوق تھونگما نہ تقفا نہ گوے سنِنگ تھد پو کھوانگ رگو نہ مید صحت کھدپی چھوغو سترول چی اِن۔ بلتستاننگ رگون پو تھقرِنگ دو بی لزربخ غبیر اونگما چِک ہلتسا کھورسا سکھد لہ مخمل تھِنگفا ژوخپو سن٘وخ یونگ۔ دونگ تھونگسے رگرگہ بین کھوربی جوان کُن نہ سنہ چونگمونگ تھونگما نہ شاعر کُنی ہلچے کھہ نہ تھوگا مہ لُوسپا شعر بیون٘ید۔ شہزادہ حسین علی خان موہیبی کلام چِنگ نُو یا بے تھدکھہ نہ رگرگون٘ی لوکسِنگ نُو زیرے یود۔ خپِت گوے کھہ نہ ژھربر ہرکبرِنگ کھورین چی رنگ رنگ۔ سکور مندوغی چھقبُو بیاسے نہ سکنگسے کھُورے بلنگ۔ سپنگ گنگ لگو نہ تخسے لیلونگ تھدین چی غبیار گنگ۔ چھنڈول مخوتنگ تھوین چی کھورین بیاسے کھودانگ پلنگ۔ اوت چن کھوتی غدونگ کُن لہ برین گنگ مے مری رنگ۔ غدیانگ مید دی دنیا دیکھہ دونگ ستور سُو لہ چی غدیانگ۔ روایت نہ زومسے بلتستاننگ نُو چوتُوسی وخ لہ غبیاری مندوق ہلتنمو علاقہ گنگی بے ٹھیم یودپی اِنسُوک۔ دوسے وخ نمزونگ لہ فسورو گوا گوا ن٘تی یُول بلتستاننگ دی سنِنگ تھدی مندوق ہلتنمے ٹھیم کُن چھمین اونگسے ن٘تی گنگچھے ژینگ جشن گنگچھے مِنتخسی کھہ بین یود۔ دی ٹھیم کُنی نُو چِک لہ فوقپے یا علاقہ لہ زدوکھر اونگمے چنگ مید۔ انسانی سنِنگ تھد پو کھوانگ صحت لہ فنمی سترول اِن۔ یو فری سمنپا حکیم کُنی ملپا نتپونگ لہ زیرین دُوگید، یانگ تھدے دُوک سنی کھہ لجِد مہ کھیونگ۔ مندوق ہلتنمے رقص چی ہرژے جوخ چی کھوانگ لوقسو یودپی اِن۔ مندہ بدُون لقپونگ نُو رگی کھُورے سکیدپا سکیدق چِنگسے ہرژے اِن دو تا گنگمہ لہ تھونگسے یود۔ خپیری ژھیر پو گلاب نہ اے مندوق کُنی ژھیرِنگ یود۔ ن٘دانگ لہ سُو رگشہ می سنِنگ چن شیس نہ دو لہ مندوق نہ ستود تان٘ید۔ گلابی کھبُو، اتی گلاب زیرید، اتی ہیق زیربا مید۔ ان٘ون٘ی مُوری اولاد پو لہ چِہ بزوے کھہ رگوے اِن نہ، فلُو بون٘ون٘ی نتِنگ پیکھہ گلابی تومتوم چدے سکون مِنپا۔ ژھرمونگ کھوانگ لہ سہ تھدکھہ رگنگوے سونگ نہ یا می رگہ کھن چی کھہ تم لسی رگیل چی تھوبید سونگ نہ تم ریس چی تھوب نارے نہ ن٘ر بے لفظو سنبر لہ یا نتِنگ پیکھہ ٹرویس گلاب چی تقفی اِنپا۔ پل لہ تنگسے کُلچہ ازوق کُنی ہا گلابی نخ چدید۔ رگی قبضون٘ی کھہ گلابی نخ چدے۔ شِمی ژخمہ بیاسے کفن سکونفی لزا لہ دو لہ رو زیربی مین، مندوق زیربی اِن۔ گوانہ گلاب نہ اے مندوق کُن گیت پو دی ٹھریم کُن مہ سکیور۔ گو لہ جوا بیاسید دی ٹھریم کُنی نُو سُو لہ خا اونگمے، علاقہ لہ زدوہار اونگمے چنگ مید۔ چوقپا تھلے سنِنگ تھد پو صحت کھٹپی سترول اِن۔ دِرِنگ ن٘ری خپیری ژھیر پو یہی یقس، اونگمی پروگرام تھونے من اجازت شزدے بیوس۔ خدائی فغرِنگ۔